ہمیشی گلیں راج۔ اے دیم پہ جہازانی رویں تندا گٹیں بستیں چاریں باریں۔ دیم پہ جہازا۔ مئے جہاز نہ اے دیما۔ ہمیشی گلیں راج ما دیم پہ جہازا روگائیں۔ اور باقی اللہ میں۔ اوکے، امارات۔ او، وش ہیں، وش ہیں۔ کچھ بھائی، سواری زیادہ۔ The pilot. اوکے۔ اور بیگیں میں واجکاریں اور میں فلائٹ ہم۔ اور پارٹی درون سے روگیں اللہ حکمہ۔ ہمیشہ گلیں راج سوار بیگیں جہازا۔ اور ما ہستیں 13می سیٹاں، 13می نمبر۔ منی سنگتاں منی سیٹ پر قدرتا کتا گنا دل دلا ونڈو بتا۔ زانت کہ یوٹیوبر ہی نا۔ اب کہاں تا اور ما ہمشی نی سواریں۔ دیم پہ انشاءاللہ کل بلوچستان ءَ۔ اے شمئے ایئر ہوسٹس ایں۔ اور شوقیں ایئر ہوسٹس ایں ماشاءاللہ۔ ہمیشیں گلیں راج، اے ویڈیو بنانگا گوں من چیزی سکے، آئی فون ءَ چہ ڈائریکٹ لائٹ ڈیم بھی من پیسر نہ زانتا۔ اے حال ہے۔ ہمیشیں جا شمئے واسطہ۔ منی جہاز چست بی، شما واسطہ ولاگ بنی۔ اور شما نندے تی لوگ چارے اور ولید ہر روز شما واسطہ سفر چا۔ ہاں؟ چیز شما۔ رقم کی لائٹ برز کن۔ ہاں، زبردست۔ ایڈیٹنگ کی ضرورت نہ بی۔ من أجل راحتكم وسلامتكم نرجو منكم. Name of my lovely crew here on this flight to Karachi. Flight time today is 1 hour 30 minutes. هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطو عنا بعده. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل. اللهم إني أعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل. آمین ثم آمین۔ ہمیشہ آخرکار ما سر بوتیں کراچی ایئرپورٹ ءَ۔ اور بیتا بھائی کراچی ایئرپورٹ اور۔ نیٹ اور بیتا۔ اور بیتا کراچی ءَ۔ سیفلی ما رستیں الحمدللہ۔ ہمیشہ بھائی کراچی ءَ سرے سامان مامان مردم زیرگا یاں۔ اے سامان تم تو گار کہ ما اولی نمبر سوار چی۔ ہمیشہ گلیں راج، ناکو صالح تاں گھنٹہ پیسر اتکگاں اور ما لاسٹ ہمیشہ ما ناکو صالح دلاوار روگیں دیم پہ الصدام ہوٹل صدر۔ ما شپرین فقیر کار آڑینا، چیشیں سب کوٹا۔ وش نہیں کراچی مگس کے۔ اوکے، گڈ نائٹ، شب بخیر۔ انشاءاللہ ملیں گے دگہ ویلوگیا، اللہ میارے۔ بھائی، ما شہر تتکیں، تتکیں، مارا ہوٹل نہ رستا۔ درو بھوکاں ہور بیتا، انچو گندیں۔ کراچی میرا۔ شکر ہے ہمیں ہستے۔ ہوٹل حرام مارا یک کمرے رستا۔ یکی ہمشتگی 11,000، بلے اے سی والا۔ الحمدللہ، دمانے کہ رستا 3,000۔ چلو، گڈ نائٹ۔ ہمشیں گلیں راج، اللہ شما وش سلامت بکن۔ ما اتکیں جا صالح ظہیر ما دیستا۔ چا صالح ظہیر تو وش جوڑے؟ شکر ہے، وش طبیعت وشیں۔ صالح ظہیر روگاں مرچی 12 بجا، ما ہمشیں شپ 1 بجا اتکگیں۔ اور ما صالح ظہیر گوں ٹکتا۔ منا ناکو صالح، ناکو صالح چون کراچی وشترا دبئی؟ دبئی وش صاحب، کراچی ما چو اتکم، ما کس کم وا من پاد لپٹ کتا۔ او، وہی ہمیں حالے۔ ایئرپورٹ آتے ڈنڈا نشتگے، ہنچو ما کس کم پاد لپٹ کتا، چیز پیپر پتا اتکا۔ مصیبت ہے۔ کراچی ہمیں حالے۔ ارے، ناکو چی گپا جنگا۔ ما روگا نی بھائی۔ مارا ہوٹل نرسے، مارا چی بیکار ہوٹل است کہ چھپر ہوٹل نہ ہوتا۔ یلا ورا صالح جان، بائے بائے۔ وعلیکم السلام۔